ریکوڈک و انیگا بہا بیتا۔ ہمے گندے گواتگیں شمے نمائندہ نشتگیں اسمبلی ءَ۔ من گوشاں گواتگیں ٹاپ چیڑا۔ گواتگ نہ اتاں گڑا شمے مڈی بہا نہ کتگا۔ وطن ءِ سودا نہ جتگا۔ بلوچستان ءِ مڈی بہا نہ کتگا۔ ریکوڈک ءِ بہا کنگا چہ رند اشانی زبان نی گنگ انت۔ اسمبلی ءَ یک مردے ہست، ثنا نامی، ہر روز سٹ سٹ کپ انت۔ مردم چارے کدی کپگی انت، کدی امریکن ریسلنگ انت، کدی سندھی مل مڑگ انت۔ واڑے جوان واڑ۔ چوشیں مرد گپ و ہمشی ءَ گپ و دارگ نہ بی۔ 70 کلے زوری ما، زور کجا شت؟ خاموش چیا؟ گورنر ہاؤس ءِ دیما مئے مات گوار نشتگا نہ نشتگا؟ پرچا خاموشی نی؟ خاموشی ریکوڈک ءِ کمال انت۔ ریکوڈک بہا بیتا، شما بزانے خاموشی ریکوڈک بہا بیتا۔ ایشاں وتی حصہ زرتا۔ آ کہ وتی سرزمین ءِ، وتی وطن ءِ سودا ءَ جانی مخلوق ریپینگ نہ بی۔ مخلوق ریپینگ نہ بی، اپوزیشن ءِ نام ءَ ہر کس زان، قدوس بزنجو ءِ اے سرکار۔ پدا قدرتی شے نشان بھی مادگی بھی تباہ پیندے۔ یاد اِش وار نشان نا۔ ما 4 ماہ پیسر گوشتا بیتا، اے قدوس کہ حکومت اڈ بیتا، اے نی مادگے دو گودانا نیمگی اے، مئے قوم پرست گون دو نمبرے۔ گوشی واجہ غلط گوشی۔ ما نیمگی گون نہ، نیمگی گون نہ، نی اسمبلی ءَ وت باپ وزیر گپ ءَ، واجہ شما کئی اپوزیشن نے، مارا چہ گیشتر و شمے گپ گوش دارگ۔ او سرکار ءَ برزا سرکار ءَ، وفاق ءَ سرکار ءَ، نوکنڈی ءَ مردم اسلام آباد گاڑی والا شہید کنگ باں۔ صحرا ءَ یل دیگ باں کربلا ءِ ڈولا، آیانی لاش کپاں تن ءَ شدا مراں۔ گوشی واجہ کمیشن اڈ کنے، کمیشن تا اڈ نبی، ما شہباز شریف ءِ حکومت ءَ شامل نبی۔ کمیشن تا اڈ نبی، ما نوک نوک حکومت جوڑ بیگا۔ مردم گو بلکیں واجہ گپ زبان ءَ موکاں۔ سیمی روچا کمیشن وتی جاگہ ءَ، آیانی قبر ءَ کسے آپ نمب نہ اوشتا، مرداں کسے حلف زو۔ انی بھی بچار، گوشی مارا گوشاں، شمارا ما اے واسطہ گوشیں، شمارا چیا مورت چوپگا پہ مخلوق اسمبلی ءَ را داتا۔ ادا مرچاں کپتگا حق دو تحریک بٹ۔ اے واجہ مولانا ہے، مولانا ہمیچو گناہ۔